5 hectares. Mm. بعد عندنا 12 industries qui sont chez Luni. Où est-ce que Luni? Allez, il y a Luni. Luni, Luni, le côté, le côté. Allez, à l'extérieur. دخل في الاكستنسيون لا لا هذه ماشي هذا توسكيون هذا هما الاكستنسيون اي مسح انا نتبع هنا في لي جون هذا ماشي ديكزيكوسيون avec l'approbation des services concernés qui dit approbation ça veut dire la chef l'étude ou راه درسها ou راه il l'a validé وافق عليها donc monsieur Loualé une parenthèse راه كاين البيرو ديتود كاين une entreprise qualifiée la base بها راه كاين le DR نطلبوا منهم تكون المرافقه lors de la réalisation par exemple حنا في le réseau télécom ولا راه حنا في صناعه ماذا بينا des éléments من lors ان بروبليم يمكن كل واحد فينا دوك يخدم باش يقول يصلي لا ستاسيون دي تريتمون تاعو سي فريمون ديفيسيل نحيلو الكوار سي ديفيسيل تخلي حاجه في ليفاكياسيون تاع لي زون تاعو سي اكسترامون دونجورو هم رايحين في لاتين ربي ربي يستر ورينا بون خرجوا معنا البيئه غير سنة